شیخ باز اور شیخ باز جوان بنگا۔ لیاقت عابد جان، چه مسئلہ ہے؟ مسئلہ مسائل باز انت۔ مسئلہ مسائل چوش انت کہ ورثہ پروگرام بیت، بلوچستان ءِ تہا ہر وڑیں فنکار لوٹاں، ایشان ما گوشیں ایشان ہما وڑ لوٹیں کہ ایشانی ہما حق ادائی بہ بیت۔ چونائی ءَ ادا اے وڑ حق ادائی بوگ ءَ نہ۔ ما شہ انکسیں بلائیں سفرے کناں، دو روچ سفرے کناں، ادا کایاں وتی درستیں مصروفیات ءَ کلاں۔ ادا کایاں برل نئے مارا چوشیں سہولت ادا رسیت، نئے مارا چوشیں پیمنٹ رسیت۔ ما شہ وتی بالا حکاماں ہمے اپیل ءَ کناں، ہمے دزبندی ءَ کناں کہ شہ انکسیں بلائیں سفر ءِ خاطرا فنکار ءَ لوٹ ءَ ادا باید فنکارانی تہ ءَ شہ جوانیں حق برسیت۔ ما ہمے امید ءَ کناں درستاں کہ مئے مچ ءَ حوصلہ افزائی ہم کناں کہ ادا ما آتکاں و ہمیشہ پروگرام ہمے چلگ ءَ ایں۔ چون اے مسئلہ مسائل باز انت کہ ہمے گپ ءَ جناں مردم باز آتا، پیمنٹ کم ایں، ضرورت زیادہ ایں۔ ما دزبندی ءَ کناں کہ فنکارانی باقاعدہ